بسم اللہ الرحمن الرحیم۔ شرفمند آ بنوکا ہروکاک، اینو نن بسنن مالیہ تو ملاقات کننگ کہ ما عزیز مصطفی تو کرخ بھلونک ٹی ملاقات مس تو اوڑے خاص حال احوال متو۔ اینو ولدا بسن کہ داڑے ملک ہم چکر کیک، ہرا کہ بھاگیاکو کھریاکو اوفتو بھی ملاقات اس مرے، ملک تینٹ بھاگیا سے تو اوفتو اسہ ملاقات کرفنہ تا۔ داسہ اوفک چار تین پہ تین انت ہیت کیر، نن شاری او بندغ مسن، خلقی او بندغ آک مسو، اینو خنرہ تینے بھاز خوش او۔ داسہ مون مستی ہرن کہ انت ہیت و گپ کیرہ او۔ جی گڑا جی مرے تا۔ عید نا ننا زیبا غا، زیبا غا مالدار آ دا، مالدار آ دا، مالداری پاریٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او باوہ کنا انت حال ءِ، انت حوال ءِ، جوڑ ارے، خوش ارے، طبیعت جوان ءِ، خوش ارے، کبڑی آسک جوانو، پرپکی آسک جوانو، خطی آسک، ایلو لشکر خورمپی مخلوق ہمی آسک، لشکر ننا والا گونی آسک، پیپلی آسک، پرپکی آسک، باوہ کل جوڑو دا تلخو آسک، ہراڑے خلق بٹینے، ہرانگی اینخو ہنانرے، بسنرے، او باوہ ایتے کنتو حال حوال آتے تینا۔ او باوہ کہ کل جوڑ خوش و ہر کس تینا جان ہنانون کچی سندھ آتا۔ ماشاءاللہ۔ ما مال درین، مال کاپچر کرین، بئے مئے ہلکن خوافین، گڑا اونگان واپس سیزن بس، گڑا واہ اران باسنی ننے ہلک تو وا ہمے مچی دیران پیش تما گڑا لدڑی خلیک۔ ہائی صدقت بی یارے کہ مچھی نا زندگی دیرے۔ مالدار نا کہ ارے زندگی ہمپ و لڈے۔ ہراڑے خلق مسرے او باوہ داکا ہنارے کا چوٹی، ہراڑے ہنارے داکا ہراکا ہمپ و لڈ کریرے، کمبڑو آن دا مارگو آن داکا ہنارے۔ ایکا ہنارے، اے گندا وا، اے کنڈان ہرانگان بریرے، او گنداکو مسن، گنداکو مسن۔ گنداکو آ۔ ہاں، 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 ہاں۔ اللہ عزت دے نمے او باوہ، گڑا اوکا کہ ارے مال کاپچر کریرے، مال کاپچر نا بئے ملا نمے کس سے۔ اخس اوفتا نصیب اٹ اوفتے رسینگا۔ بہاٹ ہلکرے مخلوق تو نما کرے ہندن۔ ہائی صدقہ، ہائی صدقہ۔ داسہ مال امرے گڑا؟ الحمدللہ، بھاز بہتر، الحمدللہ، اللہ نا لکھ آتا لکھ شکر ءِ تو تینا نت۔ بزگل آ نخ ارے تو نے، پیہن آ مت آ نخس ارے تو نے، کھر ہراڑے کہ باہر ارے اف، باریک آن انت ارے تو نے اف او باوہ۔ یار، بیش منہ ارے ہمو اونگاٹو۔ او ساہداک ہمو کاشم تیٹی تفین تا مال بقائی پداٹو۔ او ما اسہ اسہ آ برور۔ نن بس داڑے بسن 2 بجہ غا بٹین دم درینگان، گڑا بسن ہندا خنان سیخا، سیخا ٹی آرام کرین۔ ہاں، بھلا دا پا کہ کبڑی اسک ہرانگی ہنار۔ یار کبڑی تینا ہمو علاقہ ٹی ءُ۔ پیپلی اسک۔ کل تا گونی اسک۔ حالا کل ہمونگا اسرک۔ تلخو اسک ہراڑے بٹیر۔ تماخو، او کل ہمونگا اسر۔ ہائی صدقہ اللہ جوڑ کینے، ادی جوری زندہ ءِ بے وس ہرے نا بندغ اس۔ ہلو بھلو۔ ازغند ادی، ازغند اسک ننے ٹائما کلنگی، کلنگی نا حوالے ایتوا زوراک۔ او مسکین دا دنیا آن موکل۔ انا للہ و انا الیہ، کل ئنا گزر ہمودے۔ ہم پین مار مار پدا تا ارے، مال ارے اف انت حال حوال آک۔ مال کوڑان پدا ہنار، چھٹا۔ ہر گڑا بندغ تو جوانی بھاؤ۔ ماک لوفر مسو۔ ارے۔ مسہ کہ نیاڑی اوفتے بش کرے، دانگی گدریفے۔ ہائی جد۔ دا پا کہ او باوہ دز مز اسکہ، الو مال اوڑے اسک۔ یار دز کافی اسک۔ گڑا گلہ سگان اس الوی تو نے اوڑے۔ اسک مسہ دانہ شکر ءِ۔ ہاں، گلہ سگ اس۔ ہاں، جوانے باوہ دا دز کہ گلہ سگ وا ضروری ءِ۔ راست پاس، راست پاس۔ تو گڑا اوکا پدا کہ بسرے داسہ انت ارادہ ءِ نما داڑے بسنرے، لاب کرورے، مالے کاپچر کرورے، انت کرورے، انت سی ارے، انت پاڷ ارے، انت مر مسنے حال حوال ءِ تیتو۔ سائیں، سی پاڷ مریک وان وار it داسہ دا کسری اس سی پاڷ انت مرو داسہ اینو داڑکن پگہ ہور کہ ہراڑکن ما آستے آستے، آستے آستے، آستے۔ مال ءِ پرائفپیس بختاور دا خنسہ۔ مال پرائفک، مال تسلی کہ آئیاں داڑے انت بئی اسے، بئی اٹی ہنار وا پاڷ کیرہ۔ ای صدخہ راستی۔ بھلا داڑے دا پاکے کہ ارے لاب ماب ہفورے یا دائسکا ہنورے؟ نن ہنون، ننا لاب آک ہمیڑکو۔ نما چا ہرے آ مرور وا؟ ہرے آ مرور، دا برو کنا 15 20 اسکان۔ ای صدخہ، ہمے ماراپ آ ہنورے۔ نہ، نہ، دا گدر۔ گدر، ہائے ہائے پائے گدر، گدر چھڈی مدر۔ ہائی صدخہ، راست پاس، گدر چھڈی مدر۔ ایڑے مدر آک مرور۔ او باوہ ننا وخت اسکہ، ننا باریک اس، بگاک اسر، کاروانی کرینہ، ہچ آک اسر، چڑینگ آک اسر، جی باوہ نن تلخو اس، کھبڑی پیپلی اس، ہمو مخلوق نن راہی مسنہ داکا جی باوہ گڑا جہلاوان اٹ بھلو بھلو ہوکارہ اسکہ، لوک آتے درینہ لیکو خلسا۔ اے دادو جوہی تا ہنانہ جی باوہ پیشے بہا کرینہ۔ ہمیکا ہلکنہ ولدا کہ ارے ہمے لاڑی اس ایتم وا برنج استانی برو۔ لاڑی ءِ ہلکنہ با ہمپ و لڈ کرسا پدا بسنہ۔ ننا دا کسر اسکہ دا خنسہ پوسی نا کسر پارہ تہ۔ ای صدخہ دا کسر اٹ بسنہ داکا کنجڑ ماڑی، ماڑی سوڑی وسڑہ واتان داکا ننا اللہ جوانی اس تینے ہندن ہیپار مسنہ آور اوندان ہموکا شکلوئی بارگ ہمو لشکر تو نن مال کاپچر کرینہ، باقی گڑا نم دا کنڈا کاری چاوہ۔ داکا کانہ، ارباب آن کانہ۔ ارباب نا کھنڈان۔ ای صدخہ، راست، راست۔ کل علاقہ تے خنانس۔ او بختاور کنا ہنینا نواسہ نا داسہ نی ننا دوتا جوچ اسے اس وا۔ نن اے داسہ زمانہ استا شاغن۔ او بختاور داسہ اسہ 125 سال کنا عمر مریک۔ اے وخت کہ ارے ہرا اسکہ کہ اے وخت آ خنسہ ننا ملک پاک و ہند آ کل اسٹ اسرہ۔ اے ٹائما کہ ارے دا ہیتاک الویسر، اوکا پدا گڑا دا ہیتاک مسر، دا ملک آک یکہ مسر۔ گڑا انت پاسہ تہ کہ ارے ہمے 1900 و انت ٹی 47 آن پد۔ او ٹائما اخس است اسس نی؟ بختاور ہمو ٹائما کنا ریش ٹی اسہ اسہ ٹال پیہنو اسکہ۔ ہاں تو بس انسان ءِ، اللہ تعالیٰ عرم تے تو بندغ زندہ مریک۔ او بختاور انت اس کنون، ہرا میوہ غاتے نم کنیرے، جلیبی ءِ کنیرے، لڈو ءِ کنیرے، پین گڑاتے کنیرے، کشمش آتے کنیرے۔ طاقتی آ ننا غریب آتا چا ہندا مدر ءِ، سی ءِ، پاس ءِ، خسی ءِ، خرود ءِ، خر خرود ءِ۔ اصل گڑاتے نم کنیرے۔ ننا غریب آتا ہندا مرو باوہ کہ او گڑاتے نم کنیرے، پائے بادام کنگنے فلانی، پائے پشتا کنگنے فلانی، پائے دچا انت کنگنے، داسہ نم پلاس لٹک آتے ٹی گڑاتے ہرفرے بریرے بختاور آک۔ نن ایتم خیری آ تینا تفینہ بڈے تینا خلکنہ، اودے ننا بڈے پاریرہ، خبرے نے انت پاریرہ؟ دھکو پئی۔ دھکو پئی کرسا بسنہ بختاور۔